قاسم والا بن جیڑھا اتھوں لڑھا ہئی نا، او ہئی نا، اتھوں پر لڑھا ہئی۔ اے بالکل اے وی اتھے وستی ہوندی ہئی ہک، اے ختم تھی ڳئی اتھے۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب، اڄ تساں ݙیہدے پئے دریا تے میں موجود ہاں۔ میرا بھائی کھڑا ہے شعیب، تے اے ایندا گھر آوی جناب، میں تہاکوں ݙکھیندا پیاں۔ ݙیکھو، اے باغ ہوندا ہئی کہیں زمانے۔ اے زمانہ کیا، صرف اے کم از کم کوئی 6، 7 مہینے مک ڳئے، 7، 8 مہینے مک ڳئے۔ تے اے دریا نے اے تباہی مچا ڳیا جناب، اتھے کلا سلاں بچیاں پئین۔ اے میرے بھائی شعیب دا گھر ہوندا اتھے۔ اے بالکل نا اتھے رونق ہوندی ہئی۔ او تساں ݙیہدے پئے وے جتھے او میرا نکا ڳیا ودا ہے، حسیب ڳیا ودا ہے، اتھے دوست ودا ہے۔ اے والی جیڑھی جگہ پئی ہے، اتھے ٹیوب ویل ہوندی ہئی، اے ساری جگہ تے۔ تے اے اڳوں جیڑھیاں پئیاں نا، اڳوں گود جیڑھی پئی ہے، اتھے وی ݙاڈھا ہوندی رونق میلہ ہوندا ہئی، شتوت ہوندا ہئی۔ میں اکثر آندا ہم نا اتھے نا رونق میلہ لڳا پیا ہوندا ہئی۔ جیڑھے ویلے میں آواں نا، میری کوشش ہوندی ہے سٹے اتھے آ کرینا میں۔ اے ایندا گھر ہوندا۔ اچھا، اے کیا شے جانی؟ اے تندور ہوندا یار، ویسے یاداں تے پئیاں نے، ویسے ݙٹھا ونڄے نا، ہے نا؟ اچھا، ٻیا اتھے ہک پئی، اے اپݨے انار کھڑا ہے۔ ہاں، انار ہے۔ اے پر ٻوٹی کھڑی، ٻوٹی پھلی پئی وی، ایویں نا؟ پر میں ݙٹھے پھلی پئی وی۔ آؤ سائیں، اے بجلی دے کنیکشن کھڑا ہے، ایویں نا؟ اتھے، اچھا، ہݨ دریا دے وچ؟ ہاں، دریا دے وچ۔ دریا توں بعد، ایم سمجھو ہݨ ایݙے اڳاں ہݨ بجلی کائنی، ایویں نا؟ ہݨ بس کلا کھمبا بچا کھڑا ہے۔ تے باقی اے نال وستی ہئی، اے وی بڑی وستی تے یکا نا، اے واندھڑ زمین ہوندی ہئی، تساں ݙیہدے پئے وے جناب، اتھے واندھڑ ہوندی ہئی۔ اے جیڑھے گھر ہوندے ہن، میں پر دور توں آنا ہم تے اے گھر الحمدللہ وسدے ہوندے ہن تے چنڳی اتھے ٹھاٹھ ہوندی ہئی۔ اتھے میں جے پہنچنا بالکل میرا بھائی ودے شعیب، تے اے رہندا ہے زیادہ تر نا ٻاہر۔ اے ہݨ آیا لاہوروں، لاہوروں اڄ آپ پہنچیا کہ یار وحید بھائی، آؤ جے چلدے ہیں یار، آپ آپ دے گھر تے ݙیکھوں۔ میں او آہدا پیاں، میں کہ گھر کیا بچا پیا ہوسی، بالکل سلاں ہی بچیاں پیاں ہوسن۔ آہدا نہیں سئیں، چلو سہی تے رلے چلو۔ ایویں شعیب بھائی؟ ایویں ڳالھ ہے۔ ہݨ اتھے آ پہنچیا نا، ویسے اس گھر کوں ݙیکھ تے نا ہک دفعہ رووݨ آ ڳئی ہے۔ اے ݙیکھو سئیں تلے ساریاں سی۔ اوئے، اے سلاں شلاں ویسے چا تے ونڄو یار۔ اے کڈھوا، کڈھوا، کیونکہ سل مہنگی ہے، کہیں ویلے ہݨ چکر لاؤ۔ تے اے سلاں شلاں، چلو، اے بڑی سل پئی ہے تلے، ݙیکھ نا۔ بڑی سل پئی ہے۔ او ٹیوب ویل والی سلاں پئی ہن؟ اچھا، اچھا۔ اے پچھے ہک پیا ہے نلکے دا، او جیڑھا بور پیا ہے پچھے؟ بور، نلکے دا بور ہے۔ چلو صحیح، نلکے دے بور کول۔ آؤ صحیح۔ اے اتھے کوئی حوضی ہوندی ہے؟ اے کس دا حوض دا ہے پیا اے والا؟ اے نلکے دا فرش۔ ہاں، نلکے دا فرش۔ اچھا، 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 حوضی وغیرہ۔ اے سئیں، اے نلکے دا سئیں، اے پیا وی۔ ݙیکھو، اے سریے شریے کھڑے ہوئے۔ سریے کھڑا وی۔ باقی سلاں شلاں پئیاں۔ بالکل تباہی مچ ڳئی ہے۔ ہݨ اتھے چوکھی زمین بچی پئی ہے۔ اتھے کشے نہیں بچی۔ بالکل ختم تھی ڳئی۔ اتھے ہوندی تے یکی واندھڑ ہئی تے بڑی اچی ہوندی ہے زمین۔ دریا اس دفعہ نا بالکل نا ختم کر ڳئی۔ اتھے میں ݙیکھے نے، او والی جگہ یار، دوست ذرا ݙیکھو۔ اچھا، اے ہݨ نا بالکل نا اتھے آوݨ دا ارادہ کائنی نا ہݨ۔ پچھا ختم۔ زمین بچی کائنی، ولا آوݨ دا فائدہ کائنی۔ اوئے، کیا کریندے ودے وے؟ خیال کرے، کوئی ٹبی شبی نہ کھوائے ول متاں ول نہیں میں۔ اچھا، اتھے ہݨ اپݨی ٹیوب ویل ہوندی ہے نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ شعیب بھائی، ویسے نا بڑا ارمان ہی وی نا۔ حالانکہ جیندی ہووے۔ اچھا، ہئی ٹوٹل اپݨی اتھے چوکھی؟ تقریباً 18 کلے، 18، 19 کلے۔ 18، 19 کلے ڳئی۔ ختم تھی ڳئی۔ اوئے ہوئے ہوئے، اے ٹیوب ویل ہوندی ہے نا، سارا ایم سمجھو ملبہ پئی ہے اتھائیں۔ اتھے میں کئی دفعہ آیا، میں ٹیوب ویل چلدی پئی ہوندی تے حوض شوض اتھے، شتوت اتھے نہیں ہوندا؟ اے شتوت ہوندا ہئی۔ تے اے کھجیاں شجیاں ہوندیاں ہن، بالکل ایویں ختم تھی ڳیا۔ اے ݙیکھو نا، اے گھر ہوندے ہن، اے میں تہاکوں زوم کر تے ݙکھاواں، اے ݙیکھ، اتھے گھر ہوندے ہن، بالکل ختم تھی ڳیا۔ دریا the set up کوئی ایسا تھی نا، اس دفعہ جیڑھا اپݨے کول اے دفعہ دریا ہے نا، اس دفعہ دریا کملا کر ڳئی ہے۔ تباہی مچا ڳئی ہے۔ اے نال کنڈ احمد ہے اپݨا، نہیں، کتا پور تھی ڳیا۔ اے نال ہوندا ہے قاسم والا بن جیڑھا اتھوں لڑھا ہئی نا، او ہئی نا، اتھوں پر لڑھا ہئی۔ اے بالکل اے وی اتھے وستی ہوندی ہئی ہک، اے ختم تھی ڳئی۔ اتھے نا جیڑھی جگہ تے اساں کھڑے ہیں، اے دریا دا اے رخ کائنا ہئی۔ دریا دا رخ ہوندا ہئی، او پرلی سائیڈ توں وہندا ہئی۔ اس نے دریا اس دفعہ میں سدھ کر ݙتی ہے نا۔ بالکل ایویں سدھ۔ اے خیال کرے بھیا، خیال کرے، ول نہ کھائے۔ کے سٹی وچ؟ نہ کرو، آرام کر کھڑو۔ اے ݙیکھو نا، اتھوں ہݨ سدھا نکل ویندا ہے نا۔ کنڈ احمد حسن۔ اڳے تاں پروں ویندا ہے نا۔ اڳے سائیڈ تے گھم تے چڑویال توں، ہارے آلی سائیڈ توں ول آندا۔ ول آندا ہے۔ ہݨ اس ڈائریکٹ تھی ڳئی ہے۔ اتھے ساری اے واندھڑ ہوندی ہے نا، اے والی جگہ جیڑھی۔ زمین ہے، جیویں اے زمین پئی ہے، زمین ہے۔ ہاں، اتھے ݙیکھ نا، اے وی واندھڑ ہوندی ہے۔ اپݨی زمین کتھوں شروع تھیندی ہے؟ اپݨی زمین اتھوں شروع تھیندی ہے۔ اچھا، بس ساری دریا دے وچ آ ڳئے۔ ساری دریا دے وچ آ ڳئے۔ چلو، اللہ کرم کریسی۔ اللہ خیر کریسی۔ ہاں، بندہ صبر کر ویندا نا سئیں، ول اے ہوندی ہے، اللہ کوں جیڑھا منظور ہوندی ہے، جیویں وی ہئی ول او ہݨ ختم تھی ڳئی۔ باقی ݙیکھو نا، حالی وی خطرہ ہے، جیویں پاݨی آندا ہے نا جناب، حالی وی خطرہ ہے پیا۔ ہݨ اڳاں پتہ نہیں کیا کریندا، اللہ پاک بس معافی ݙیوے، کیونکہ جنہاں دے دریا دے وچ، سیلاب دے وچ، جنہاں دے گھر سیلاب دی زد وچ آئن، اے تاں پتہ شعیب خان انہاں کوں ہے۔ انہاں کوں لڳدا۔ کیونکہ ٻیا بندہ تاں بس ایویں ڳالھیں کر سڳدا ہے، کئی ویڈیو ݙیہدن نا، ول تبصرے چھیڑی پئے انہاں نے کمنٹ دے وچ وی، لیکن انہاں کوں پتہ کائنی، جنہاں دے دل تے گزردی ہے، پتہ انہاں کوں ہوندا ہے۔ باقی اے چھوٹا جیہا جناب سئیں ولاگ ہے، دریا تے آئے جناب، ویسے آ تے نا ہک بڑا دل دکھ تھئے، بھائی دا گھر ݙیکھ نا، بالکل ایویں نا سنسان تھیا پئے، کچھ وی نظر نہیں آندا۔ اے چھوٹا جیہا ولاگ بݨاوݨ آیا میں، میں آکھیا میں نہ ݙیکھاں، میرے جیڑھے چاہوݨ والے انہاں تک وی اے ولاگ پہنچاواں۔ اے چھوٹا جیہا ولاگ ہے جناب سیال، بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان، انشاءاللہ اڳلے ولاگ وچ ملسوں جناب۔